درس سیرت نبوی ءِ 129می حصہ و باب بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ مہربانی و فضل و احسان ءَ مرچی مئے شمئے دیما پیش بوگا انت۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ دعا و التماس انت، رب پاک ما شمارا شر شر سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بہ۔ عزیزان گرامی، فتح مکہ ءِ واقعہ بیان بوگا، رسول پاک صلی اللہ علیہ وسلم 10,000 قدسی پاکیزیں جمعیتے ءِ گوما، یک بلاہیں لشکر و ٹولی ءِ گوما مسلمانانی مدینہ شریف ءَ چہ مکہ شریف ءَ روگا انت اور کاروان و لشکر مقام جحفہ ذوالحلیفہ ءَ سر بوت۔ حضرت عباس مکہ ءَ چہ درتکگ ءَ مدینہ ءَ روگا ءَ ٹیکو ءَ گوں لشکر ءَ۔ حضرت عباس ءَ وتی ساز و سامان دیم داتاں و وت پد ہمے لشکر ءِ گوما گون بوت۔ لشکر روان دوان دیما کنزان و جنزان دانکہ مقام ابوا ءَ سر بوت۔ ابوا نامی جاگہے ءَ سر بوت۔ لشکر کہ ادا سر بوت، دگہ دو مردماں ایشاں مکہ ءَ رد داتگ و مدینہ شریف ءَ پاکیزیں نیتے ءَ روگا، نیت چین کہ ما مسلمان واں۔ آدگہ مردم کہ انت، یکے واجہ دزتکیں، یکے واجہ ناکوزتکیں، یکے ابو سفیان ابن حارث انت کہ واجہ ناکوزتکیں۔ یکے عبداللہ ابن ابو امیہ انت کہ واجہ ترزتکیں، یکے واجہ پت ءِ گہار چکیں و یکے واجہ پت ءِ برات چکیں۔ واجہ پت ءِ برات حارث، عبداللہ حارث برات انت، ابو سفیان حارث چکیں۔ واجہ عبداللہ چکیں، دوئی برات ناکوزت بوتاں۔ دومی عبداللہ ابن ابو امیہ کہ بی بی عاتکہ ءِ چکیں، بی بی عاتکہ حضرت عبداللہ ءِ غلام عبدالمطلب ءِ چکیں۔ اے پیما ترزتک و ناکوزتکانی گوما ٹیکوا۔ لیکن افسوس اش انت کہ ابو سفیان و عبداللہ ابن ابو امیہ واجہ گوما اشانی تعلقات سک شر اتاں شروع ءَ۔ واجہ کہ نبوت دعویٰ کو، اے محبت گوں عداوت و دشمنی ءَ بدل بو، سک واجہ دشمن بوتا۔ انچو واجہ دشمن بوتا کہ آ دشمنی ابا و باپ نہ بو، سک دشمن بوتا واجہ۔ دانکہ واجہ خلاف گستاخی شان، واجہ شانہ گستاخی تک اشان کو، سک اشان سبکیں گپ واجہ کو، دانکہ واجہ خلاف شعر گوشت۔ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ شعرانی جواب دات۔ آئی واجہ خلاف شعر گوشت۔ حسان بن ثابت واجہ شانہ نعت گوشت و ہم شعرانی جواب دات۔ اے ہم یک قسمے مقابلہ ہے، الفاظ جنگ۔ آئی واجہ خلاف شعر گوشت، شعر واجہ شان شعر گوشت۔ بہرحال، اے دوئیں نیت کتا مسلمان کا ایمان کا مکہ ءَ ودت مدینہ ءَ رونا، لشکر مقام ابوا سر بو ڈیکی وا۔ او مردمان حالی دا کہ بیائے، ما چہ نیتی داشتا، ما پیدا کتا واجہ کرا، ما مسلمان با، واجہ لشکر گونے روے مکہ، چونی کسے ما واجہ بارا واجہ دربار سر کنیں، دربار رسالت سر کنیں، ما ایمان کارا مسلمان۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا حال آرگ بو کہ ابو سفیان ابن حارث، بلے یک گپے یاد بدارے، ابو سفیان آ دگری، اے دگری۔ ابو سفیان کہ آ مکہ کافرانی سردار ایں، انو مسلمان و کافرانی جنگی بوگائیں، کافرانی سردار و سرکماش ابو سفیان ابن حرب ایں اور مسلمانانی سرکماش و لیڈر قائد اعظم، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید و ولد آدم، رحمت مجسم۔ اللهم صل وسلم على النبي الأمي وبارك وسلم وصل عليه۔ یک نیمگے محمد رسول اللہ مسلمانانی مستریں، آ ابو سفیان کافرانی مستریں۔ اے ابو سفیان نہ، اے دگہ ابو سفیان۔ آ دگہ ابو سفیان۔ آ کہ کافرانی مستریں، آ دگہ دی۔ اے دگہ دی کہ مشی نام گرگا وان۔ ابو سفیان ابن حارث چک وتی گونیں جعفر بھی ہمراہ انت۔ آ اطلاعی یا واجہارا کہ ما تئی دربار آہگ لوٹیں، ایمان آرگ لوٹیں، تئی غلامی زورگ لوٹیں۔ واجہ گو اے بیت، سک ناراض اش۔ اے بیت۔ واجہ ہراس بر۔ ابو سفیان و عبداللہ بن امیہ ء منی دربار آگے ہچ ضرورت نہ انت کہ ایشان زبان ذریعہ منا سخت تکلیف دات۔ معلوم بو کہ زبان زخم خطرناک زخمے، زخما چی کسا زخمی مکان، ایشی ٹپ وش نبی، ایشی کھر کھرو نبیت۔ چمیشا شان حضرت علی رضی اللہ تعالی عنہ نصیحت کتا گوشت، جراحات السنان لها التئام، لا يلتام ما جرح اللسان۔ جراحات السنان لها التئام، لا يلتام ما جرح اللسان، لا يلتام ما جرح اللسان۔ یک زخمے، یک زخمے، زخمے کہ انسان لگی کہ آئی جانا کندی پاچی، یک زخمے زبانے کہ انسان دلا لگی کندی پاچی۔ ہما زخما، ہما زخم کنڈارا، ہما گوشتی ٹکرارا کہ زخم و تلوار و سگاری دور بکن۔ آ زخم پر بی، آ کڑ پر بی، لیکن آ زخمی آ کنڈی کہ زبان ذریعہ کڑ بی، زبان ذریعہ کنڈی بپاچی، ہچ بر آ زخم، ہچ بر آ کڑ پر نبی۔ یاد بکن۔ زبان ذریعہ کس تکلیف مدے، زخم پر نبی۔ چمیشا واجہ آئی ہما پلیتیں گپ یاد اتکاں، اعراض فرمائیں۔ ابو سفیان ابن حارث میتیں، بل منی ناکوزتکیں، عبداللہ بن ابو امیہ میتیں، بل منی ترزتکیں و بی بی عاتقہ ابن چکیں، من اشانی ضرورت نہیں۔ سبحان اللہ، ما ساری عرض فرمائیں، قدسی جمعیت روگائیں، قدسی لشکر روگائیں، محمد رسول اللہ 10,000 تعداد تابعدارانی لشکر روگائیں۔ اشانی گوما حضرت بی بی میمونہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین ہم گونے گون۔ حضرت بی بی ام سلمہ ہم ام المؤمنین ہم گوننگو رضی اللہ عنہما۔ دوئی بی بی گوننگو۔ بی بی ام سلمہ ہم گوننگو و بی بی میمونہ ہم واجہ ہمراہ گوننگو۔ حضرت بی بی ام سلمہ رضی اللہ عنہا سفارش فرمائیت، یا رسول اللہ، تئی نیکیں عادتاں، تئی نیکیں اخلاقاں، تئی مکارم اخلاقاں چہ امید ہمیش انت، امید ہمیش انت کہ تئی اے رحمت دسترخوان سرا چی، تئی نعمت دسترخوان سرا چی، اے درساں زیادہ محروم نہ باں۔ امید ہمیش انت ایشاں وتی بہر خیرات رسی، تئی مہربانیانی، تئی نیکیں اخلاقانی، تئی اخلاق کریمہانی، تئی حسن سلوکانی، خیرات و صدقہ ایشاں برسی وتی۔ تو رحمدلیں، رحمدلیں، رحمت مجسم، پاکیزہ انسان ہے۔ دومی نیمگا شہ قاصد را شہ معلوم واجہ را آ تیار نہ، واجہ شہ شما میار، شہ دوئی میار، شہ پلیت سکیں سلے کا پشت شما۔ مسلمان ہم نہ ضرورت نہیں۔ اچو پشومان بو، اچو پریشان بو، اچو خجالت و شرمندہ بو۔ قاصد راجہ واجہ بگو تے ما اگہ وتی دربار رسالت نیرے وتی چکا زوری رئی جنگل و بیابانا۔ بلے منا گوں چکا شدی کشیت تو ممیران۔ منا گوں چکا مر تنی کشیت تو ممیران۔ ما نوں انچو شرمندہ ایں، میتگ ءَ گردت نہ کناں۔ ما سک پشومان۔ یک نیمگے اے دوئینانی شرمندگی، دومی نیمگا محمد رسول اللہ شفقت، سیمی نیمگا بی بی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا شفارس، تمامی چیز کہ جلبتن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ہم دگہ سمجھداری فرمائیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت ابو سفیان ابن حارث ءَ را لوٹائیں۔ حضرت علی بھی ناکوزتک۔ حضرت علی پت، ابو سفیان پت، محمد رسول اللہ پت، سہیں برات۔ ابو طالب، حارث اور عبداللہ سہیں برات۔ سہیں ناکوزتک۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ یک بیدار مغزی انسان ات۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ قاصد راتا ابو سفیان ءَ سوج دا، سر و سوج کو کہ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم دربار رسالت برو، واجہ چہرہ انور پر نوری جلوہ ناکیں، برات داریں، حسن داریں، جلوہ ناکیں چہرہ انور دیما بوش۔ پر نوریں چہرہ انور دیما بوش، درپشوکیں چہرہ انور دیما بوش۔ دیم ءَ اوشتگ ءَ گوما گوں تو ہما گپا بجا کہ ہما گپ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ براتاں پہ پشومانی حضرت یوسف ءَ را گوش۔ حضرت یوسف ءِ براتاں حضرت یوسف ءَ را چاہ ءَ دور داں، ہمے سمجھے کہ نوں وفات بوتا، ہلاس انت۔ زمانہ گوزان راز جنگا بو کہ حضرت یوسف بنائے بادشاہ، ما یہ محتاج ءَ یہ دیم پہ دیما اوشتاتگ انت۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ وتی براتانا پجا آورت۔ حضرت یوسف علیہ السلام ءِ براتاں حضرت یوسف علیہ السلام ءَ را پجا آورت۔ نوں گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ برات شرمندہ بوتاں، گوشگ ءَ لگتاں، تاللہ، اللہ ءِ ذات عالی قسم، لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين۔ اللہ ءِ قسم انت، ترا اللہ فضیلت دا، ترا اللہ شان دا۔ ما بے عزت بوتاں تو عزت دار بوتے، ما مفضول بوتاں تو با فضیلت بوتے، تو شان و شرف والا بوتے، ما جہلا بوتاں تو ما ادنا بوتاں تو اعلیٰ بوتے، نوں ما شرمندہ تئی دستاں۔ اللہ ءِ قسم، اللہ ترا عزت دا، اللہ ءِ قسم، اللہ ترا فضیلت دا۔ اگرچہ ما مجرماں، ما خطاواراں، ما قصورواراں، غلطی میگن، تو اچ نہ خدا، خدا ترا عزت داتا، تو عزت ءَ را ظاہر کتا۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ براتانی اے گپ ءِ جنگ ءِ گوما گوں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام شان رسالت ءِ گوما گوشگ ءَ لگے، لا تثریب علیکم اليوم۔ مرچی روچا کس مجرم نہ، ہرچی کت شمارا معاف انت۔ یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ اللہ بھی شمارا معاف بکنا، و آ مہربانی ذات، مہربانا چی بھی مستریں مہربانی۔ حضرت یوسف ءِ براتاں گوں ما قصورواراں تو شرف دارے۔ حضرت یوسف علیہ السلام ءِ براتانی گپ ءِ جوابا حضرت یوسف علیہ السلام ءَ معاف کتاں، گوشتے، ما ہم شمارا معاف کتاں، منی مولا ذوالجلال شمارا معاف بکنات۔ ہمے پیما محمد رسول اللہ ءِ دیما حضرت محمد رسول اللہ ءِ تروزتک و ناکوزتک اوشتاتگ انت، آ وتی جرم و خطا ءَ منگا۔ ہمے آیت ءَ ونتے و ہمے گپ جا گوشتے، تاللہ، تاللہ، اللہ ءِ ذات عالی قسم، اللہ ءِ ذات عالی قسم، لقد آثرك الله علينا۔ ترا فضیلت و شرف مئے مقابلہ داتا۔ وَإِن كُنَّا لَخَاطِئِينَ، مجرم و قصوروار ما ہم۔ جواب محمد رسول اللہ ہم ہما گپ جا کہ ہما شان رسالت یوسفی ءَ گپ جتگا۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وتی بادشاہی تخت سرا مجرمیں براتانی واسطہ ما برارا کو، مرچی محمد رسول اللہ وتی بادشاہی تخت سرا، وتی شان و شرف تخت سرا، وتی مجرمیں تروزتک و ناکوزتکانی واسطہ بھی ہمے ہبر زبان اطہرا در کو، لا تثریب علیکم اليوم۔ مرچی چہ شما کس مجرم نہ، شمارا درستانا من معاف کتا، ہرچی کتا من شمارا معاف کتا۔ یغفر اللہ لکم، من مولا ذوالجلال شمارا معاف بکنات۔ وهو ارحم الراحمین۔ آ مہرباناں چی بھی بلائیں مہربانی۔ سبحان اللہ۔ مسلمان بوتا، ایمان قربان بوتا شان رسالت سر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم شفقت معاملہ فرمائے، شان بھی معاف۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ اخلاق مکارم اتنت۔ اے رنگا چشیں سبکیں گپ دانکہ واجہ گو ایشاں ہما کہ واجہ انکار کت کہ ما اعراض فرما کہ ایشاں من نیلیں دیا۔ چیا؟ گوشی اے منی ہما، اے ہما اے منا یاد انت شما چی گوشتا۔ چی گوشتی منا؟ گوشی ایشی منا گو تو سیڑھی بجن۔ آسمان تک سیڑھی سر بی۔ ما اوشتوک بہ بی، سرے دوئی چمانی پہ گندوک بہ بی، سیڑھی سر سر کپتے آسمان شتے، آسمان چہ تو این آگاہ تر بلائیں دستاویز و بلائیں خط و کاغذے گونے، پشتا تو چار پرشتہ بھی ہمراہ، سیڑھی سر تو جالا ایر کپتے، منا تو بچا اشی ما دستاویز گونے، سند ما گونے، ڈگری ما گونے، نبوت و پیغمبر۔ چار پرشتہ بھی گواہی دیوانی، واقعی خدائے پرشتہ، پیغمبر ما پرشتہ ہاں، ما ایشی گما گورنگو، واقعی خدائے پیغمبر ما انو چا خدائے کرا پیدا کن۔ انگا مطلب چی نہ بنی، خدائے قسم چی انگا نہ بنی۔ شما یہ گوشت کہ گپ من را۔ بہرحال، اے دوئیں ہم ایمان آورت، اے دوئیں ہم مسلمان بوتاں۔ مسلمان فوراً بعد وتی جان خدا راہ قربان کنگا تیار بوتاں، خدا راہ جہاد قدسی لشکران گوما مان بوتاں۔ ہمیں 10,000 پاکیزہیں تابعداریں وفادارانی جان نثارانی لشکری کہ مدینہ درتکا مکہ ءَ وتی جان ءَ را دستے ولا کتا خدا ءِ ناما۔ ایمان آگے گوما گوں وتی جان ءَ را خدا ءِ ناما دستے ولا کو۔ محمد رسول اللہ ءِ شان عصمت حفاظت خاطرا وتی جان ءَ را دستے ولا کو۔ ہمیں پاکیزیں لشکر گوما گوں بوت۔ ہمیں پاکیزیں لشکر گوما گوں بوت۔ خدا بزان چون ایشانی مقبولی ایمان ات کہ ایمان ارے گوما گوں یک تسبیح نہ ونتا، یک نماز نہ ونتا، یک ذکر و عبادت تی میری نہ کتا۔ خدایا ہر جان دے واسطہ قبول۔ خدایا ہر جان دے واسطہ قبول۔ پرچا محمد رسول اللہ دے پدیما کے استاد محمد رسول اللہ شان اقدس پر نوریں، براہداریں، جلوہ ناکیں، خوبصورتیں چہرہ انور دل اوشتے برکتا، چہرہ انور خوبصورتی و پر نوریا آئی تہاریں دلارا روشنا۔ اور اے ملاقات، اے چہرہ انور گندگ، پہ آئی گند دل واسطہ، شرک و کفر گندگی چست کنگ واسطہ یک بیلچایا، اے یکی رندا سجیں گندگی نہ کو آنگو دور دا، جا صاف و صلاح کو دلارا صاف و صلاح۔ اے شان۔ بہرحال عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم وتی 10,000 لشکر گوما مکہ چی درتکا روگائیں، مقام ذوالحلیفہ و جحفہ گوازینت، مقام ابوا ہم گوازینت، دانکہ مقام قدیر سر بوتاں۔ ما ساری عرض کو رمضان ساعت اتنت، رمضان روچ اتنت، رمضان 10 تاریخا مدینہ شریفا سراچی بعد لشکر درتکا، گرم وقت انت، تبدل وار وقت انت، روچگی ءِ دپ انت، پیدل ءِ سفر انت، مشقت ءِ راہ انت، قربانی ءِ روچ انت، قربانی ءِ ساعت انت، مسلمان روچگ انت، مسافر انت، خدا ءِ راہ ءَ مجاہد انت، راہ ءَ روگا انت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مقام قدید ءَ سر بو، واجہ ءَ وتی روچگ ءَ را پروشت، واجہ افطار کرت۔ تاکہ لشکر تکلیف انت، لشکر مجاہدہ کنگا انت، لشکر بیوار انت، مسلمان تکلیف انت، 10,000 لشکر معمولی ہبرے نہ انت، 10,000 لشکر یک بلاہیں تعداد انت۔ اے بلاہیں لشکر ءِ انتظام، پدا مسافر بہ بی، خدا ءِ راہ ءَ مجاہد بہ بیت، ہر قسم قربانی در قربانی، مشقت در مشقت، ہر قسم قربانی ءِ واسطہ خدا ءِ راہ ءَ تیار۔ دانکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آتی روچگ کہ افطار فرمائے، واجہ کہ افطار کا پشتا کئی ہمت کہ روچگ بہ بی نو۔ ہاں، ہمے تی روچگ افطار۔ معلوم بو کہ سفر کسی در کے ایذا و تکلیف توکا بہ بیت، مشقت توکا بہ بیت، آئی وتی روچگ پروشگ جائز انت، روچگ ندارگ جائز انت۔ البتہ اگاں سہولت بو، آسانی بو، حق و باید ہمیش انت کہ مردم روچگ رمضان شریف ءَ موا۔ مرچی باندا اللہ پاک انچو سہولت کتا کہ مئے لوگا چی سفر وشتر انت۔ لوگا تئی بارے کلانڈے پنکھا لگتا نہ لگتا اور لین بارے ہست و نی۔ بسا سوار بے ہما اے سی لگتا تو نزانے زمستان یا گرما بے۔ جہاز سوار بے تو نزانے زمستان یا گرما بے۔ تو دعا کنے ما مرا ساتھ کو روچ ہمے لگوزی۔ میں اچھے سودا ہمیچو سہولت و ہمیچو آسانی۔ اے سہولت و آسانی توکا باید ہمیشی کہ رمضان شریف روچگا مردم بدار۔ البتہ بہر حال انگا کسی تکلیف بو، ایذا بو، مشقت توکا بو، آ یارا وتی روچگارا افطار کنگ اجازت ہیں کہ روچگا مداری و ہمیں روچاں حساب بکن، ہمیچو روچ کہ روچگا یہ دارگ نبوتا، پدا رمضان چی بعد روچگا وتی بداری، بلے شرط اش کہ مردمانی دیما موا۔ تری تو سگریٹ کشی کہ ما مسافر ہوں، تری تو پان وا کہ ما مسافر ہوں۔ نہ، اے غلط طریقہ۔ اے رمضان بے احترامی۔ رمضان عزت و احترام بے۔ دومی رمضان روچا، رمضان روچگے دارگ بلائیں فضیلتے۔ اگر تو روچگارا کجام بھی عذریا نہ داشت، پوری زندگی رمضان روچا اے بدلا خالی جگہ تو پر کت نہ کنے، رم بدار۔ پوری زندگی روچگ بہ اے خالی جگہ تو پر کت نہ کنے۔ چمیشا مناسب ہمیش انت کہ مردم رمضان روچگارا ضائع مکن۔ رمضان رحمت ہم کجا کارے، رمضان نور ہم کجا کارے، رمضان قرآن وانگ ہم کجا کارے، رمضان بابرکتی بیستی تراویح ہم کجا کارے، رمضان آسمان رحمتانی دروازہ میں پچ بوگا کجا کارے، رمضان شیاطین جیل بوگا تو کجا کارے، رمضان دریائے ماہیگیری دوہا تو کجا کارے۔ آ خشک و تری ءِ خیر و برکتاں کجا کارے؟ رمضان ءِ نور و فیضاں تو کجا چی کارے؟ لہذا ایشانی بدل ءَ اے واسطہ بہتر ہمیشی مردم رمضان ءَ کوشش بکن، رمضان ءِ روچگاں بداری۔ البتہ تکلیف زیادہ بو، مشقت زیادہ بو، گڑا افطار ءِ اجازت۔ اگرچہ بہتر ہمیشی مردم بداری، تکلیف گوں ما ہم داشتگاں بداری۔ بچارے ہچ وڑے نہیں، وڑے مجبوریت و وارتے کرتے۔ بہرحال عزیزان گرامی، مقام ابوا سر بو، پدا دیما لشکر روان، مقام قدید سر بو روچگ وا، پدا لشکر دیما روان، دانکہ عشاء وقت بو، مقام زہران کہ اودا لشکر سر بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ بدارے ہمدا، شپ عشاء وقت انت، واجہ درسانا نصیحت کو، ہر کس وتی تمبوانی دیما آس جمبور بکن، آس روک بکن، ہمدا بدارت۔ شپ عشاء وقت لشکرا داشتا اور لشکر ہمدا داروکیں، دومی نیمگا مکہ ءِ سردارانا بے قراری و بے چینی ءَ گپتا۔ نزانی باریں واجہ چون کن، واجہ باریں کدی گوں لشکرا بے و اچانک مئے سرا حملہ مکن۔ ہچ حال و احوال نی، بیائے کمکے ڈنا درکانے حال و احوال گرنے۔ ابو سفیان درکے، ابو سفیان ءِ ہمراہی ءَ بدیل ہم درکے، بدیل ءِ ہمراہی ءَ حکیم بن حزام ہم درکے۔ ابو سفیان گوں ہمراہ تی دوئیں ساتھیانی گوما مکہ چی درکے دیما آہان روان، داں کہ دور چی گندی، شپے تہاری آس جمبوری و روکن، آس روشنائی آثار دیما روان۔ ابو سفیان گوشی، اے چونے آس ات؟ اے چونے آس ات؟ پریشان بیت۔ بدین گوشی، ما لگی بنو خزاعہ آس۔ شی بنو خزاعہ مردم ہیک کہ وا نیاد، ہچو بلائے لشکری وا۔ دیما روان، دیما کزا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان نثار، پیرادار، تابعدار، وفادار، ایسی سرداراں گندن، سینا گرفتار کنن۔ مرچی دستات کے شما، اللہ شما میں پٹگا، ما شما را پٹگا۔ پیرادار، چوکیدار، وفادار، تابعدار محمد رسول اللہ، سہیں سردارانا گرفتار کنا، سہینا گران کنا، برگان۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم خچر سواری سرائیں، لشکر ایدے و آدی مگشت کنائیں۔ دانکہ کیت ہمے چوکیدار، وفادار، تابعدار، پیرادارانی کرا، پیرادار گوشائیں چونیں مردمے۔ حضرت عباس آواز ابو سفیان پجا کاری، ابو سفیان را گوشائیں افسوس۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ ابو سفیان را گوشی، او ابو سفیان، مرچی تو راہ راستہ بیا، سیدھیں راہ بگر، اطاعت قبول بکن، گپ بزور، بمن، مسلمان ببو، ایمان بیار۔ اگاں گندے مرچی جنگ ببی، تئی لشکر گما محمد رسول اللہ لشکر فتح یاب ببی، تئی گردن جدا کنگ بی۔ ابو سفیان گنوک تری گوشگ لگی، منی مات تئی سرا قربان ببا، منی پت تئی سرا قربان ببا۔ نو تو منا خلاصی راہی بگوش، منا بچگ راہی پیش دار، منا شر مشورہ بدے، من چون بکنی کہ نو حالات خراب انت۔ محمد رسول اللہ چوشیں بلائیں لشکرے گوما اتکا، مرچی مئے مکہ ءِ کافرانی واسطہ ہچ قسم وشیں حال ءُ روچ نبی۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ ابو سفیان ءَ را خچر ءَ سوار کاں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دربار رسالت ءَ برینی۔ بدیل ابن ورقاء، حکیم ابن حزام گرفتار بوگے گوما گوں نزانی ایشانی گرفتاری خدائے چون بلائیں نعمتی بی کہ گرفتاری گوما گوں انا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ شان رسالت مرچی بعد ما غلامن، محمد رسول اللہ مرچی بعد ما بی پیرادارن، محمد رسول اللہ رسالت مرچی بعد ما ہم تابعدارن۔ لہذا ما ایمان آتا، ما گواہی دیاں محمد اللہ رسول، اللہ ذات آئی علاوہ دگہ معبود برحقی نیست۔ حضرت ابو سفیان، حضرت عباس رضی اللہ تعالی عنہ، ابو سفیان ءَ خچرے سوار کن، دربار رسالت ءَ برینی، دانکہ روگائیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ گندیتی۔ حضرت عمر وتی تلوارا کشی کہ کشنی، رندے کپی آ خچرا سوار، حضرت عمر پیدل، دانکہ روان روان خچر رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ کرا سر بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بارگاہ رسالت ءَ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گوشگ لگی، یا رسول اللہ، اے اللہ ءِ بی دشمنی، واللہ رسول ءِ بی دشمنی، مرچی بغیر عہد و پیمانا، بغیر وعدہ و قول و قرارا منی حوالہ ءَ۔ تو اجازت بدے، اے ظالم و بدمعاش و عیاش سرا چہ ما تھنا جدا کئیں۔ اے ہبرے گوما گوں حضرت عباس رضی اللہ تعالی عنہ گوشی، یا رسول اللہ، ما اشرا وتی پناہ توکا کتا، ما اشرا پناہ داتا، ما اشرا ایمنی و امن و امان داتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ را گوشگا لگی، حضرت عباس رضی اللہ تعالی عنہ، او عمر، اگاں گندے بنو عدی مردم بوتی تو چو زور ندا کہ من شی کشیں۔ مرچی مرد بنی عبد مناف مردمے، چمیشا تو زور آئے کہ من شی کشیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے گپے گوما گون، چونے برداشت، چونے ادب، چونے مسترینانی احترام۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جواب دا، اے عباس، اے عباس، منی پتا اگاں مسلمان، منی پتا اگاں ایمان بیارتے، خطابا ایمان بیارتے، خطاب اسلاما من چو گل نیتوں، تو مرچی مسلمانے، تئی مسلمانیا من گیشتر گلوں۔ محمد رسول اللہ، خطاب مسلمانیا انچو گل نیا، بلے تو مسلمانے، تئی مسلمانیا گیشتر گلوں۔ لہذا تئی شانا بس ما ہمینچو گوشیں، دگہ زیادہ گپ جت نہ کنیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ رسالت ابو سفیان را آرگ بی۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ را رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوشی، اے عباس، اشی انو ببر، اشی را سہبے سرا بیار۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اشی را وتی کرا کن، ابو سفیان را وتی کرا کن، شپا وتی کرا نادینیتی، واپینیتی۔ دانکہ سہب مالا بی رسول پاک صلی اللہ علیہ وسلم دربار رسالتا دوبارہ کاریتی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درائینی، افسوس، اے ابو سفیان، آیا نو ہما وقت نیتکا کہ تو لا الہ الا اللہ سرا یقین بکنے، تو اے گپے سرا یقین بکنے کہ معبود برحق صرف و صرف مولا ذوالجلال۔ اے ہبرے گوما گوں حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم ابو سفیان گوشگ لگی، واقعی نوں منا یقین لا الہ الا اللہ، نوں منا یقین اللہ علاوہ دگہ معبود برحقی نی۔ اگاں گندے اللہ علاوہ دگہ معبود برحقی بوتی، مرچی آئی منا کار داتگا۔ اگاں بت برحق بوتی نا، مرچی آئی منا کار داتگا، مرچی من تئی دیما عاجز اوں، اوشتاتگ اوں، ہرچی کنے تئی سرا اوں۔ لہذا بت ہچ کت نہ کنگا، ہرچی کن مولا ذوالجلال کن۔ اگاں گندے اللہ علاوہ دگہ معبودی بوتی، مرچی منا کاری داتگا، مرچی کہ منا کار نہ دیگا، اشی مانا ہمیش انت، اشی مانا ہمیش انت کہ اللہ علاوہ دگہ معبودی نی۔ واجہ فرمائیت، اے افسوس، اے ابو سفیان، آیا انگا اے وقت نیتکا کہ تو یقین بکنے کہ من محمد اللہ رسول، منی رسالت سرا یقین بکنے، آ وقت تئی کرا انگا نیتکا؟ اشی جوابا ابو سفیانا درائیں، اے گپے و منا یقین لا الہ الا اللہ، بلے محمد رسول اللہ بارا دو چپگوں۔ تو اللہ رسول یا نا، اے بابتا من شک توکا اوں، اے بابتا من تردد توکا اوں، اے بابتا من دو چپگوں، من نزانی چی بوشیں۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سفیان پدا گر و کان کو بو، آئی را سمجھارینت، آئی را ترغیب دا، دانکہ ابو سفیان ہم ایمان او مشرکانی سردار محمد رسول اللہ لشکر پٹگا درتکا، بلے لشکر گندگے گوما گوں، یا ما پاکیزیں لشکرا کہ لشکر گندگا گوما گوں درساں کلمہ ون، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ درست مسلمان بوت، صحیح مسلمان بوت۔ واجہ اعلان کو بلے در حق۔ واجہ فرمائے کہ اشی ہوشا انگر، اشیا پکا کنے واسطہ، اشیا را مزید سمجھائینگے واسطہ تو چو بکن، لشکر و انو دراہگی، حضرت عباس روش۔ لشکر و انو دراہگی، رحلت کوچ کنگے وقت اتکا، تو اشی دور برو کوہ سر لکا۔ تو حضرت عباس، تو ابو سفیان بزرگ برو کوہ سر لکا۔ ادا لشکر چو سیلاب ءِ پیما گوزان بیت، بلے وتی چماں گوں گندان بیت۔ اے محمد رسول اللہ ءِ بادشاہی ایں، اے محمد رسول اللہ ءِ نبوت ایں، اے محمد رسول اللہ ءِ مردماں، اے محمد رسول اللہ ءِ شان ءِ رسالت ایں۔ دانکہ یار ہوش بیت، اے دوہا دروگ نہ بنداں۔ اے پکا ءِ خدا ءِ رسول کہ درست جان دے قربان۔ اے پیما ابو سفیان حضرت عباس رضی اللہ تعالی عنہ ابو سفیان زوری کوہ سر اوشتی، لشکراں گوزگا گندی، گنوک تری حیران۔ حیران بیت۔ اول سرا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ گوں 1900 مردم گما گوزیت۔ حیران بیت۔ وہاں لشکری۔ تاکہ دگہ پدا یک لشکری گوزیت، حیران بیت۔ دگہ لشکری گوزیت، حیران بیت۔ دانکہ چاری آخرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زرہ پوشانی گوما گوں، اسلحہ پوشانی گوما گوں، مہاجرینانی جمعیت گوما گوں، انصارانی جمعیت گوما گوں، چپ و چاگردا وفادار و جان نثارانی گوما گوں، اسلحہ و سلاحانی گوما گوں، جلوہ ناک و سینگارتگ و گوزگا انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آرا شان گوما گندی۔ حضرت عباس را گوشی، او عباس، تئی ناکو زتک بادشاہ سکے بلائی۔ او بلائی نہ سمجھتگ۔ تئی ناکو زتک بادشاہی سک مزن۔ چوشیں بلائیں ملک، ہچو بلائیں مردم، ہچو بلائیں لشکر۔ حضرت عباس فرمائے، بادشاہی نہیں تھی، نبوت ات۔ اے خدائی معجزہ ات، اے خدائی قوت ات، اے خدائی لشکر ات، اے اللہ ءِ ذات عالی قوت و طاقت انت۔ خدائے طاقت ہر لشکر دیما بیائے پاش پاش۔ اے پیما شان گوما لشکر روانی مکہ نزیک کتا، دانکہ شان گوما مکہ پتراں، چونکہ وقت کمیں، انشاءاللہ نماز وقت پورا انت۔ آئندہ انشاءاللہ اللہ توفیق دا مزید تفصیلات بیان۔ وآخر دعوانا۔